برياسٽي جي ڳوٺ چاهين منومل ۾ پيپلز پارٽي ۽ تحريڪ انصاف جي ڪارڪنن ۾ جهنڊو هڻڻ تان جهيڙو، لٺيون ۽ سروٽا لڳڻ سبب هڪ ڌر جا پنج ڄڻا رتو رت، زخمين ۾ آصف رضا راجپوت، قربان علي خان، محمد غوري، عامر ملڪ، زاهد چوهاڻ شامل آهن. زخمين کي کڻائي رورل هيلٿ سينٽر داخل ڪرايو ويو. جڏهن ته ڇڪتاڻ سبب شهري گڏ ٿي ويا. ان سلسلي ۾ زخمي زاهد چوهاڻ ۽ آصف رضا ٻڌايو ته اسان پنهنجي پراپرٽي تي تحريڪ انصاف جو جهنڊو هنيو، ان تان مڇر جي پيپلز پارٽي جي چونڊيل ڪائونسلر امان الله چوهاڻ، خالد چوهاڻ، غفار چوهاڻ وارن جهنڊو لهرائڻ لاء چيو. اسان جي پيپلز پارٽي جو جلسو رٿيل آهي، جهنڊو لاهيو، اسان پاران جهنڊو نه لاهڻ تان مخالفن مڇرجي اسان مٿان لٺين سان حملو ڪري ڏنو، جنهن سبب اسان جا پنج ڄڻا زخمي ٿي پيا. ٻئي پاسي P P councillor Amanullah Chohan رابطو ڪرڻ تي ٻڌايو ته جهنڊن جي معاملي تان جهيڙو ٿيو آهي، ڳوٺ جي معززين نوجوان کي ويهاري مسئلو حل ڪرائي ڇڏيو آهي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.